ادا او منهنجا ڀائر، ٻڌو پيا؟ ٻڌو با. اسان ڪهڙي ملڪ ۾ پيا رهون؟ اما ڄڻي اسان کي سورن ۾ وجهي وئي. بابا پنهنجي عشق جي پويان اسان جون شاديون به ڪونه ٿيون ۽ جتي وڃون ٿا اتي ماڻهو اسان کي ڊوڙائين ٿا. هڪ بک، ٻيو اڃ، ٻيو بيروزگاري. هاڻي ڪيڏانهن وڃون، ڪنهن کي چئون؟ اڙي ابا اڙي ابا اڙي ابا. ابھي تو مين جوان ھون ابھي تو مين جوان ھون ابھي تو مين ابھي تو مين جوان ھون. بابا خوار اچي ٿيون خوار اچي اڇي ڏاڙهي ٿي دادا پٽ ٻڌا اڇي ڏاڙهي ٿي ٿئي اڃ ابھي تو مين جوان ھون اڇي ڏاڙهي ۾ اچي بابا خوار ٿيون چريو ٿيون ڇتو ٿيون. اڙي ڇو خوار ٿيان ٻچا. خوار ٿيون هي هينئر ڪيس ڪرڻي عمر اٿئي. هي اسان ڇڙا ويٺا آهيون. اڙي وڃون ڪو شهر ۾ اک ڪڪڙي ڪيون. اک ڪڪڙي ڪرڻ اسان جي عمر ٿي اسان جي تنهنجي عمر ڪانهي ڪا هينئر ڪهڙي هئي 50 60 کان نه نه 50 60 ڏند ٿي ڏند ٿي ڏند ها ها ڏند به ٺاهي توکي به کائي وڃان. ابو ڏي خبر مون لاء لسي ٻڌي رکي. لسي آهي ڍڪ منهنجي لاء. هي سڄو ڪينگهر ها ڍڪ آهي منهنجي لاء ٿورو. اڙي بابا تون صبح کان وٺي لسي پيتي آ. نه نه اڙي مون سان ڀائر جو ڏاڍي ڪئي آ تعدي ڪئي اٿن مون کان ڀت به ڪونه کارائي. ڇا ڪيون پٽ توسان. اڙي بابا ڇڏي ته گلاس ٿڙو آئون پيان. هي ڍڪ منهنجي لاء پٽ. بڙا ڪو پي ته ڪو آهين ڪونه بڙا ڇتي ڪا شيء ٺهيل آهين. آئون وڃان ٿو ڀائرن ڏي. آئون ڀائرن کي اڄ داء ٿو ڏيان تنهنجي به. مون سان تون به سڌرو ٿو ڪو ڏي سڀ مون سان. اڙي لسيء ڍڪ پيتو اٿم. ٻه ٽي ٻيا ڀي وڳا سڀرا تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا سڀرا تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا سڀرا تون اهڙا ٻه ٽي ٻيا ڀي وڳا سڀرا ڏسڻ سان ئي مون کي صفا ڪوهيندو. بابا! ڇا ٿيو ٻچا؟ خير ته آهي ٽي ڄاڻ ڇڏ ها ڦاڙي هي. هي تون ڇا پيو ڪرين؟ جوان لڳا پيا آهون. اسان جي شاديء جو سوچيو. اڙي اوهان جي شاديء جو ڇا سوچان، آئون پنهنجي شاديء جو سوچان ته اوهان لاء پوڙهي پڪي ڪا مان ته ڪونهي ڇا؟ بابا امان ياد ڪرائي. رو نه ٻچا، آئون وڃان ٿو شهر پٽ. رو رو نه منهنجي يار، آئون شهر وڃان ٿو ته پوڙهي پڪي ڪونهي ٿو. بابا جي منهنجي شادي ڪراء. اڙي آئون پنهنجي شادي ٿو ڪيان پوء ته توکي ڪرايان. رو نه ٻچا. مان ياد ڏيارائي بابا. ماڻهي لاچي پيو آهيان. رو نه ٻچا رو نه. ڀلا ڏي خبر ڀائر ڪاڙيا ٺري. اهو وڏيري ٽنڊي خان جي خيرات آئي نه پنهنجو دادلو منهنجو ڀاء ڪونهي محبوب. ها ها ها. اسان ان کي ٻني تي ويهارياسونس اسان جو خيرات پر وڏيري نڀاڳي خيرات ڪئي ڪونه اسان سان ڏاڍي ٿي اسان ڀتر کاراياسين. بابا پوء وري ڪٿان پيو وڃين؟ ها نه شهر ديدار بيدار ڪيون. مون لاء ڪلفي وٺي اچ. ها ڪلفي مائي واري نه. ها ها مون لاء وٺجي ها. کوڙ کوڙ ٻچي کوڙ کوڙ دعا ڪر بس. بابا جي بابا جي حڪم ڪرو. نه ڪو بابا سهي نه ڪو ڀائر سهن زندگي ته تيل ٿي وئي ڇڙي ٿي گذاري مري وينداسين مولا ڪا روزي ڏيار اڄ اڄ ڪو سو 200 وارو ڪو ٻاڙو ڪو ڏيار شام جو ڀاڄي وٺي گهر ٿو وڃان نه ته بابا ڪٽي ڇڏيندو الله خير ڪندو اڄ گهيرا ڪ جام. رو نه دلڙي چرا ڦٽجي پيو او روئي ٿي جن لاسي مٽجي ويا. سائين اڄ هڪ ڪن ويٺو ٻڌي مون غريب جي بابا لا ڪنوار ملي هئي ست ڀائر ڇڙائون واهه جو ڪم ٿي ويو پر ماڊل ڪهڙو آ ادي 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 سوچو مان او توبه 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 ڪير آهين؟ گل پري. گل پري؟ ها ها. الله. ها. گل پري. گل پري ها گل پري. ڪٿي؟ ڪٿان کان آهين؟ سڪرنڊ کان. اسان جي گهر هل نه. اسان وٽ الله سائين جو ڏنو سڀ ڪجهه اٿئي، مال متاع، ڍور ڍڳا، مکڻ، لسيون، ڏڌ، ٻني، پلاٽ، پلازا. ٽيڪجي ويندي اصل ٽيڪجي. اڙي تون ته پاڻ غريب هئين. تو وٽ ته ٽيلا پٽو ڪونهي ڪو پيسو. توکي ڪنهن ٻڌايو آهي ته آئون سڃو آهيان؟ اڙي توکي چڱي طرح سڃاڻان ٿي ڇوڪرا. تون مونکي سڃاڻين ٿي؟ ها ها. بابي جا ڪراچي ۾ وڏا وڏا هيڏا پلازا اٿئي. اڙي آئون شريف خاندان جي آهيان چريا. تون شريف خاندان جي ته اسان هڪڙا بدمعاش خاندان جا اڙي بيستا آئون بيستا. اسان وٽ شرافت جا سرٽيفڪيٽ پيل اٿئي. گل پري گل پري گل پري. سڃاڻو نٿا. اچ اچ اچ. اڙي منهنجي پچائي ڇڏ ڇوڪرا. اچ اچ. اڙي منهنجي پچائي ڇڏ. اچ اچ. اڙي الله جو واسطو ٿي. اچ اچ. اڙي دک ڇڏ. تون باقاعده وڌ منهنجو دک بچا. تون باقاعده ٽيڪجي ويندي ٽيڪجي دعائون ڪندي بابي کي به اسان کي به هلي هلي هلي. بند ڪر بند ڪر. اڙي ادا اڙي اچ منهنجو دک بچا. او ڀاء وڌ وڌ وڌ. بابا عيد ٿي وئي عيد ٿي وئي عيد ٿي وئي عيد ٿي وئي تنهنجي لاء به ڪار لڀي منهنجي لاء به لڀي. نياڻي جي عزت نه لٽو. اڙي عزت بچا ڇورا. نياڻي جي عزت نه لٽو. اڙي چاچا تون به هي ڇا؟ اڙي چاچا. او وري ڪهڙو چڱو مڙس. بابا الله مون کي ڄاڻ ۾ تنهنجو ڇا وڃي. بابا ڇڙو آهي ڇا لٿي آهي. تون ڇڙو آهين. مون کي ڇا لٿي آهي بابا. پر پٽن جو حق آ تون پٽن جو حق ٿو کائين. ڪهڙي پيء جو حق آ. اڙي گل پري وئي بابا.